каркома. Орсарсы каргезбе. Дышпедва бажи улым каркома. Зымында, зымын тереген масала дамурузи каркай. Аучи динаре улеги дана да шегал гуппаси топе кома. Мурди дышпиузи бадхета. А. Нарди нашитли. На, праве багат барис пруте. Тараша звия мили, тараша. Мун карас дари раши, мун те бувар гу бутри гу и карас равлай. Мун те зур та давлу пете у база, мун те дагу, мун те тазу да за карас ком зена ку. Тазу по полака те ши за мун пла барис де. Мун пла барис де, мун карас давлу дарак лаги ги, не на карас за чи ду лаги ги, не я уши дарак ама карас де лаги ги. Уши дарак ама лаги азвя? Yeah. او تاله سو روپیه درگی تا چه مور سره لگی ما تا کلا دو سره لگی کلا پانزوز کلا کلا سل کلا دو سوا کلا پانزوز کلا سل آو لار دا خفا کی گیزویا آو دیرا کلا دا دیرا رو بیماری سلام علیکم رسلی مشه الله دیو بخا بیماری بیماری مرو رو گو دکر دو گردو تو کلیب منی نکار نه مروره دا غشل کله نه تر تقریبا د سی وش پته کاله مور مله نا تعالی وخت کاله مټول په زلالت بن کړو راتیر مولانا صاحب چې د گوندی حقوق فرض دی هغه تاسو ور لسو کاله کیږي پرخی دی اغا لوی عبادت دے چھ خپلا کما وڑا خورے دو رو بجے با گونڈی سر نیماوے اغا چور لسوا کالا کی گی دا عبادت دے پر خیدے او خپل جمعی چھ آغن دے دا گونڈی جامعی بگوری چھ گونڈی جامعی شتا ہو کنشتا مولانا صاحب چور لسوا کالا کی گی اغا عبادت دے پر خیدے دا خپل جیب پیسے با غریب سر نیماوے چور لسوا کالا کی گی دا عبادت دے پر خیدے اخپل گولے او سالن با اخپل غریب گوانڈی سر انیماوے چور لسوہ کالا کی گی دا فرض عبادت دے پرے خیدے حجونا نفلی با پریک دے او دا لرے فرض با پریک دے کلی کی دننا دا خلقو و دونا با ارزان کی زوانان دی لوی شوی دی جنکے پیغلی شوی دی دا ودونا ارزان والغواری چه واد گران شی زنا ارزان شی مولانا صاحب او امی صاحب چور لس وکال کی گی دا واد آسان ولو فرض عبادت دی پرخے دے اوز دی پا نفلو نباندی تکشین کڑما اوزگار نیم تا چم را عبادتو نپریخی دی و خلق تای مبتی شیب تراوی پا خلقو پریخ دی تا چم را عبادتو نپریخی دی چور لسو کالا میو بولا چم را عبادتو ندی پریخی دی پا دے نیٹ باندے ہو گورا خکولی خکولی مشومان زنی تڑلی دی خکولی خزا زنی تڑلی دا خکولی سڑے زنی تڑلی دا برا لکلی دی ور سرا دا سڑے دے دری بچی دی ایوائے خزا دا یو دے دے اولی دوی لزہر ور کڑی دی دا غربت دا وجنا بیا دا خود کشی کڑی دا چالور دی و پینز دی مڑ پرات دی وا مولانا سیب امی سیب ستالس کروڑ تراوی ستالس عربا تراوی نفلی یو طرف تکا او دا خکور تا دا رزق رسول بل طرف تکا ستا دی قرآن ویلی دی کد دا بندوی دا غرب بندوی دا ایران بندنوی دا امام بخاری دا امام مسلم دا امام ابو حنیف بندنوی دا رب بندوی ناغا اللہ ویلی دی انما المؤمنون اخوتن محمد الرسول اللہ دا حق تشریح کرے وی ان المؤمنون کا جسد واحد از اشتکا عینو اشتکا کلو اگر رسول تا تا دا اللہ دین خود لے دے چھے اللہ وی مشرق کی کچری و خزا یا یو مسلمان پا بند باندی بندی دے تر مغرب پورے مسلمان پینی ولی دی او کا مشرق کی چوک دلوگی مری اللہ تعالی بے دا مغرب مسلمانانو نا تپوس کوی گوانڈی نا بے تپوس کوی سمر خکولی خکولی بچی دی نن دلوگی مڑ پرات دی پلار والا خود کشی او زہر ورکڑی دی او تا دا تراوون نمڑی گی او تا چورلس قسم خوراک
رو جماعتی کی خیده او تالا ملاوی لی دی چه برکتی میاشتا نا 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 دا برکت تینا مراد نده چه دی که شل کسم خوراک پروته و مولانا الغٹو من الغٹو ولو کانا پیشو سر نبکل اخلاسیگی تالا برکت رو ٹیخ کاری تالا برکت منچیخ کاری تالا برکت پکوڑیخ کاری دا دا برکت نده چه شل کسم خوراک پروته دا خوب نورو میاشتو که شل زر روپے میاشت لگی رو جکی او یا زر روپے میاشت لگی دا کم برکتونا چه تگنی دا برکتونا ندی دا دا پیسو پا زور راغلی دی برکتنا مراد بل چده اغا خکاری نا اغا برکت ستا پا پشمنی که نشتا ستا رو جماعتی که نشتا ستا بچی نی جامعی آغستی دی او دا خلقو بچی دا شرم نا اختر پا ورز راوتل نشی زکا چه جامعی نشتا ما شمان ور پوری خان دی اغا مورو پلار لجاڑی موری بدکاری کوی خوب چلا کپڑے پیدا کوی او تا تراویخ و رانی ولی دی عبادت در تخکاری چورلس سوا کال کی گی چه تا دا فرض عبادت پر خیده دا غریبانانو دا جمعو عبادت فرض ده غریبانانو تا روٹین مولور سر فرض دی اخپل دا حج پیسے عوامو کی تقسیم اول فرض دی پا دا سے وقت کی حجناڑو فرض ندی چه کلستاگا ونڈی مرید الوگینا اوستاگا ونڈینا زنا تا مجبور کی گی زمنگ دا معاشری خکولی خکولی علکان آٹول اورج بدکاریو پسی گرزی صرف دا غربت دا خاطرا رجا دارا اے سائے مدارا اے دا تراو کون کیا اے دا قرآن ختم ان کیا اے در رب العالمین غلونو کیا او در رب العالمین دو غلولو کو ششکو ان کیا پا جیب دے لاسی خید خزی چلی گی پا جیب دے لاسی خید لکان تباشول پا جیب دے لاسی خید داستا پیسی ندی ومیما رزق ناہم اللہ فرمائی آقا رزق چھ ما در کڑے دے ینفقون دے ایمان ہے صدا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم آقا رزق چھ ما در کڑے دے لاس پہ مگدہ داستا دپلار پیسی ندی دا ما در کڑی دی ینفقون دا لالار کی خرچ کا دا دی غریب خز عزت بچ کا دا دی غریب سڑی دا بچی دا خود کشین بچ کا تا چورل سوکال کی گی دا عبادت دے پرخے دے امیتا سارا چرت دا احساس نو نن کا مفتی سے بوئی چھ تراوی نفل دی دا فرض ندی او دا دی کولو نکولو کدا سے مسئلہ نشتا تالا زور ملاو دے چھ نفل بند کو دا تا چھ فرض ورل سوکال کی گی پریخی دی تالا پا دی زور ندرزی مشرک و کافر چھتا ہوئی